كمان بيعفنوه شوية وينشفوه، فهمتي؟ يلا ده يا هو مندشه. المندشه ده كمان طبيخه نفس زيه زي سمك العرب. سمك العرب ده ممكن اللي هو بيقول له كجيك، في ناس بيسووه combo بالويكه ساي وشوية طماطم او صلصه، بيسووه زي التقليه، كويس؟ ده طبيخ تاني اسمه شنو ده؟ للكجيك. وفي تاني بيسووه بالدكوه. يلا المندشه ده برضه كمان بيسووه بالدكوه، يعني السمك ده بيجي بالدقه، بعد ما يتدقى يسوى بالبصل والزيت، وبعد ذاك يصفوا منه الوضع حقه الصغير ده، يفضل المويه حقته ده. يلا بعد ذاك بيجي بفرقوا فوق الويكه، ويلا عليه الدكوه وشوية combo ويطعم تمام بس. فده هو ده المندشه. هو فاكرين مندشه ده شنو؟ يعني شايفين ده مندشه مندشه، ها؟ نوني وجوجو وكلكم، وانا بس انا جيت بس انا داير اكون بس بغبغاء الليلة، بس بغبغاء بتاعكم، because هذا ال team عندهم بغبغاء بتاعهم. في واحدة قبل جات فوق لجيجي، هاي قالت هاي كلامي كله كويس، كله تمام، كله ما قلت. so انا جاي فوق اجي اقول يا جوجو وناس موني وناس ياندينغا كلامكم كله تمام، انتوا ولا قلت اي حاجة غلط. يلا قالوا ما بيعرف انجليزي، قال خواجه شغال يقول له قال I'll kill you، قاعد يقول له yes، يقول له قال I'll kill you، قام قال له yes. so كلامكم مو I'll مية beat مية. you up. ما قال ما yes. قلتوا yes. خالص. I'll beat you up. قال yes. على غرامي حصل حصل والله، صح، يا سلام، yeah حصل. اي ده yes، كله كويس، كله تمام. فهم ما يمسكوا. انتوا قلتوا كلام تمام جميل، ما في حاجة غلط كله. لا، المندشه ده والله المندشه no. ده. المندشه ده يعني ده بعد ما نضفوه. ده نظام stereotype، يعني بيعملوا ده اللي انا stereotype. قفلت معاه. يعني ده حاجة شين يعني. ده اللي انا قفلت معاه. عشان انت تعمل نفسك يعني احنا ناس ويل ديل معروفين بيه، لكن احنا فخورين به يا اختي، ها الحاجة احنا ما مندشه فخورين سمك بها. يا اخوانا، السمك سمك is healthy، لكن هم بياكلوا فروخ، هم بياكلوا اسمه ده قوانجا. يلا يا جوجي قول yes. ديل ناس بياكلوا قوانجا، احنا بناكلوا مندشه، مندشه healthy. السلام عليكم يا بنات. هاي yes، هاي كلام كويس، كلامكم كلام جميل، عجبني شديد، كله صح، yes. الا بعد التخلف. يا جوجو. اقول ما خليك شوية فوق، yes لسه وايد، ما خليك شوية فوق. ايوه يا منى. يا جوجو سامعني؟ ما بقدر لكم خالص. المرة اللي فاتت انا كتبت لها قلت لها يا بنت مالكم كان تخمسوا بنت واحد، كان تعملوا gang on her. قام قالت لي انت لو دايرة تعملوا ت join اعملي join. قلت لها انا already جوجو she's doing good job already، برا already بلاكم كلكم لميتوا فيها كلكم، اخلاص منو اولينا group بتاعكم كلكم في زول واحد، حرام عليكم. قام قالت لي انت لو دايرة تخشي خشي. قلت لها انه هي already she's doing good job، احنا بس احنا طبالين بس ناس yes. yes. كله تمام. يلا يا princess كلام انا قلت يلا bye. بس مثل بتاعي انا قلت انا ولا ابن عمي على الغريب ده حاجة المزعلهم لحد البيت الكوريين الطوال ده اما سكة حديد بتاع مدني. ايوه، speaking of بيت الكوريين طوال، هي على فكرة انا داير اعمل لها address عديل كده. مو هي يعني هي عندها مشكلة دايرة عاوزه، no. موني دي عندها ده half caste وذاته ما بتعرف. موني دي عندها. كنت موانجان ذاته، هم جايين يتعنصروا على جوجو، وهي ذاته half كمان زي جوجو، وانا I'm sure جوجو بتعرف روتانا شوية. احنا يا الاول بتاعنا ده ما نخلوهم ساكت، لازم يعرفوا شوية شوية روتانا. I'm sure جوجو she know a little bit of دينكا، لكن المشكلة في الاخوتنا دي، هل بتعرف ترطن؟ ويا تقعد تقول احنا سلعلتنا واحنا شعكلنا البلد ده واحنا في والله احنا ناس احنا قويين، احنا ما عبيد يا زول. اها yes، وهاي كله good job. yes. احنا ما كده. يا princess بعد كلامي ده قال شنو؟ قال yes. احنا جاينا قال جاينا. لكن احنا لو جينا كلام زول يقعد يقول اما شنو البلد ده، احنا عملنا اكثر من اي قبيلة، لكن اعوذ بالله من كلمة انا. If they want بتاع South Sudan يقسموه، احنا لا، هنشيلوا، بصراحة احنا هنشيلوا جزء اكبر من انا يا بنت يعني community. بقول yes That's the yes truth. Yes. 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 اي كلام كله مية مية. خلاص، انا هنزل يا اخوان، انا نقعد نخش مشكلة هنا. Bye bye. حلو حلو، كيف yes ده؟ Yes. كلام كله صح، yes ده. يا برنسس، يعني كان قاعدة فوق مع جيجي بس قال هاي كلامه كله صح، قاعد يقول كلام شكشوكه ده كله صح، ما في حاجة كان غلط. دي منو كان يا جيجي؟ نحاز دي. برنسس نزل ده، نعرف ده كان منو اللي قاعد يقول yes ده كمان قال كلامها كلها صح. يا جماعة انتوا ولا ما؟ موني عندها مشكلة مع واحدة، قامت مشت صورت أموغا جابته، قالت لي، قال هي بس زعلانة عشان صورت أموغا، بس أنا جبته في الميديا. ما عملت حاجة يا انتي ولا. قلت لها ثاني ده أنت عامل شنو؟ يندك نبلة بتاعي ده، كلام النبلة وراي ده. وبقى نبلتك براك، ما ده بقى نبلتي كمان يا انت، اي محل القاعد فوقه بس نعرف رقبتي. جيجي ما سالني، قال يا مو انت عملت اللي دي شنو؟ هي ملصق وراك. قلت له والله يا جيجي ما عملت لها حاجه، بس نزلت صوره موجه، بس هي زعلانه. قال لي ده كله وانت قلت ما عملت حاجه. عين يا موني، انت اخير نزلت له صوره، وانا سنة ذنبي شنو هسه كده؟ انا بس يا انت انا والله اي محل اللي هو بيشوفني فوق بس طوالي يقوم لك فوق، يا جننت يا جرموطه يا والله انا قاعد امررها بس، قاعد افوته بس والله، ولا قاعد احاول اتنابس معه ذاته، بخليها بس وبمشي، لان انا قبل يا بنت امبارح بس. قبل اليوم انا طلعتك من رقبتي، انا قلت لك يا موني ما تردي لي عليك الله، قلت لك سالتك سؤال مباشر وده كمان كان مباشر، قلت لك انت هسي لو مرة زي ما انت مرة في بيتك بتقدر تلبسي توبك تنزلي تخشي الرندايه عشان تشاكلي مع ناس في الرندايه؟ انت قلت لي لا. فهنا ده انا ده نفس المبدا اللي انا ماشي به. انا بصراحة كده ما بقدر اتنابس مع عليك الله، ما بقدر ذاته اتنابس مع زول عليك الله غايب. المشكلة انت عارفه شنو يا جنديكا؟ يعني كل ما انزل لها فيديو بتاع بتزعل اكتر. وامبارح لو شفت عمل لي اكتر من 4 recording. والله دي كرهاني كراهيه، والله يا جوجي، شفت زي ما هي واقف ماشية ورا موني ده، ايه معايا زي ده. انا هسه شفت اي منصة بشوفها هي فوقه، والله بكون قاعدة جهد بس، ولا بقدم، لو قدموا لي guest ذاته بعمل له deny، ما بطلع كله كله، ما عشان انا خايفة منها، لكن الدرافس معموليه يا جماعة. أنا نفسي أشوفها ذاتي ما بعرفها. يلا. في ناس قولي. قاعدين تقول أسامي ما بعرفهم. يا موني، في يوم كان جاي في منصة بتاع ناس شينو، ها يلا طلعت هناك، وانت عارفه لما تطلع المنصات بكون كيف طبعا، قلت لك بس ماسكه المنصة لحسابه، وانت عارفه طبعا هي خشت دنقله خلاص، البلح عامل شغل جد جد. يا اخي انا قمت اتعقدت، قمت طلعت للناس شينو قلت لهم اسمعوا انتوا البيت دي يا اخي نزلوها خليها تمشي تنوم، انا ما قلت اي حاجة غير كده، كويس؟ هي عليك الله دي. يا اخي نزلوها خليها تمشي تنوم، انتوا ما ممكن تخلوها فوق كده من قبل، ولو شفت الكومنتات دي والناس قاعدة تضحك فوقها وشنو يعني، عاملينها مسخرة، فهمتي؟ يلا أنا يلا والله مسخرة، انا زعلت بس من الحتة دي، عقدت من الحتة دي، لانه كأن ديل خالينه فوق مخصوص عشان الناس بس شفت شنو يضحكوا فيها زي ده. انا بصراحة قمت زعلت، قمت طلعت فوق قلت للناس دي يا اخي نزلوها انتوا، خلوها هي تعبانة خليتوها تنوم. ده الكلام اللي انا قلته، بس انا ما اقدر اوضح اكتر من كده. هي عايشة وين هي؟ هي في استراليا ما نازموني. يلا هي فهمت طبعا انا قصدي شنو، ها؟ قلت لك طوال يا اختي من ما انا اتكلمت انتهيت من كلامي زي ده، استلمني لك يا زول فوق فوق، يا زول ردمني لك ردم، اي ردمني لك ردم، يا جندك يا جندك رب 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 رب. انا انت قلت ولا رد لو ولا فتحت ولا انا عليه سيبها زي بس سكت زي خليتها ردم. شفت يا جيجي الفيديو امبارح اللي قاعد تعمل له like ده، انا بس ده ابو جناو قاعد يعوز كسرة نزلته، ده اللي خلاه يشتمني all night. هاي لكن انت كمان تاني انت حتنزل.